گوشی، دل گوشی، دل گوشی۔ یا بے سینگار چراگانی پولنگاں رائے سرا۔ واہ، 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 واہ۔ یا بے سینگار چراگانی پولنگاں رائے سرا، یا تئی زیبائی ءَ زندے چادر بکن۔ دل گوشی، دل گوشی، دل گوشی، دل گوشی، آدے بے وانکی آرا سری پر بکن۔ دل گوشی، دل گوشی، دل گوشی، دل گوشی۔ واہ، واہ، واہ۔ دل گوشی نرم و نازرکیں گوات ءِ دل ءَ مان بدار۔ دل گوشی نرم و نازرکیں گوات ءِ دل ءَ مان بدار۔ یا شپ ءَ را وتی دیدگاں پر بکن۔ دل گوشی، دل گوشی، دل گوشی، دل گوشی، آدہ بے وانکی آرا سری پر بکن۔ واہ۔ دل گوشی، دل گوشی، دل گوشی، دل گوشی۔ واہ۔ سستگیں شینکی ءِ دامن ءَ اوست قبریں منیر۔ واہ، واہ، واہ۔ سستگیں شینکی ءِ دامن ءَ اوست قبریں منیر، کدہ ءَ پروش و شاں مظاہر بکن۔ دل گوشی، دل گوشی، دل گوشی، دل گوشی، آدے بے وانکی آرا سری پر بکن۔ دل گوشی، دل گوشی، دل گوشی، دل گوشی، درز ویرانگا ساز و زیمر بکن۔ دل گوشی، دل گوشی، دل گوشی، دل گوشی۔ باز جوان، باز جوان۔ باز جوان۔ میر مسعود، تو محمودا گون ئے گوں خاران ءَ و ہمے شمئے نصیر کبدانی لبزانکی دیوان ءَ ہوار ئے گوں، تو آودے انوگیں ادبی ماحول چون ایں؟ و شریں شریں گشندہ ہم ہستیں، لیاقت عابد ایں، و دگہ بازیں نام آں مشہور آں۔ تو اے ماحول ءَ چے وڑ گندگ ءَ انوگیں؟ صاحب، ماحول الحمدللہ، خاص کر نصیر ءِ۔ ہمے تو اودنا بیں، من بیں، ڈاکٹر صاحب بی، آدگہ تو سنگت ہر دیگر ءَ رواں ہمودنا۔ کتاب وانگ ءَ۔ و پدا ہمے لائبریری ءَ ہرچی ہمے وک بوتا سنگتانی، شعیب جان نوشروانی ءِ چی بوتا، دگہ سنگتانی سمیع اللہ درانی ءَ مارا کتابے داتا، ادنا نو اودنا زاگ کایاں واناں۔ باقاعدہ پراوان اما اسٹول و چی جنن۔ ڈنا حویلی شکر امے مزنیں، چاہ امے وتی جندے سسٹم ہمودنا گیس سلنڈر چاہ اشانہ کنن دایاں وت وراں۔ وتی روزانہ وفت وار امے چی بیں مانا دیوانہ بیں او گشندہی ہے۔ اودا صاحب ہاران ءِ تہا ماشاءاللہ جوانیں گشندہ پیدا لہتیں بوتا۔ نام ءَ بگوش۔ صاحب کونیں، استاد شاہ دوست ایں۔ سید انور خارانی۔ انونیں دورا لیاقت عابد صاحب ایں، نبی بخش دلبر ایں، عنایت گل ایں۔ ہاں، عنایت گل ایں۔ او کہ فرید خارانی ایں، فاروق سادگ ایں۔ ہاں، فاروق سادگ، ہاں۔ جی ہاں۔ سعید صابر ایں۔ یا الحمدللہ آوان وتی یک چیزے داشتہ، وتی جندے کلب اش ہستاں۔ جی ہاں، جوانیں رنگی ءَ موسیقی ءَ را دیما برگ ءَ انت۔ باز جوان۔ جی ہاں۔ باز جوان۔ شکور صاحب، تئی بنیادی تعلق چہ تربت ءَ، ما ہم انو شما مارا دعوت داتگ، ما اتکیتیں، بلے خاران ءِ چو ادبی ماحول، سماج، معاشرہ چو مکران ءَ گوں باز نزیکی استیں، ہما مزاج، ہما طبیعت، نہ اود قبائلی سسٹم ءِ وڑا استیں، بلکیں ماحول چو وشیں۔ تو اے حوالہ ءَ چے وڑیں ماحول ءَ مزید ڈیولپ کنگ ءِ واسطہ یا دیما برگ ءِ واسطہ شمئے چے لائحہ عمل ءَ یا کار ءَ؟ زاہد صاحب، اصلا ماحول ءِ چونکہ ودی بیتیں، گندگ بیتیں، ظاہر ہے مردم ہما وڑا تجزیہ کنتیں۔ نو خاران شکر الحمدللہ پیش خاران نہ۔ خاران ءِ توکا جوانیں سر استیں۔ خاران چہ بنیاد ءَ یک اسٹیٹے بوتا، اودا وانوکیں، زانوکیں مردم ہم بوتگاں۔ آیاں وتی وتی وڑا کار کرتا و تنا اے جاگہ ءَ تاں سر بوتگاں۔ خاران ءِ نوجوان انتہائی ٹیلنٹڈیں مردماں، باز یک زرخیزیں زمینے۔ اودا نصیر کبدانی ءِ وڑیں مردم پیدا بوتا، آزاد خان نوشروانی وڑیں مردم پیدا بوتا، یا شعیب نوشروانی ما مروچی گوشاں آئی ءَ ثنا بلوچ ءَ ما نام ہم دیاں۔ دگہ بازیں ادبی، لٹریری و مئے سیاسی مردماں کہ اودا سرچست کتا و کار کنگا پہ وتی قوم و وطن و ملک ءِ خاطرا۔ کاران انتہائی زرخیزیں، بس اودا اشانا موقع دیگ لوٹی۔ مئے کوشش ہمے بوتا کہ ہمے نوجوان کہ بیگاں ہوٹلاں یا میدانی ءَ رواں یا نشہ ءِ آماچ باں، ایشاں یک پلیٹ فارمے دیاں، تاکہ اے بے راہ روی ءِ شکار مہ باں یا انچیں یک سرگرمی کہ آ پہ قوم و ملک و وطن ءَ نقصان دئیں یا پہ وتی راج ءَ نقصان دئیں، آ وڑیں یک ایکٹیویٹی ءِ شکار مہ بنت۔ مئے کوشش ہم ہمے بوتا و کوشش ہست ایں۔ انشاءاللہ مئے یک جہدے بوتا گوں نیک نیتی ءَ ما اے کارا کنگا ایں و ما زاناں یک جہدے کہ تو کنے، آئی ءِ ثمر ترا الم رسی۔ باز جوان۔ و مئے نیت صاف بوتا، پہ ہر کسا و صاف ایں انشاءاللہ۔ نوں ما لوٹیں کہ یک غزلے تئی دیما بیتیں تاکہ مجلس زیبدار بی و پدا ما میر مسعود نیمگا رویں۔ جی واجہ، منتواراں زاہد صاحب، یک دستونکے کہ دیدگاں چا کمارا گشیناں۔ ہاں، دیدگاں۔ دیدگاں چا کمارا گشیناں، چیریں آستوک ءِ مارا گشیناں۔ واہ۔ ما وتا گرنچ ہر کجا داتا۔ واہ واہ، باز جوان۔ ما وتا گرنچ ہر کجا داتا، انگا نشتا وتارا گشیناں۔ واہ۔ او برات منا جنت و چا گسا کشی۔ برات منا جنت۔ برات منا جنت و چا گسا کشیت، ڈنی کایاں ڈگارا گشیناں۔ واہ۔ او چہ تئی ماپرانی جنگ جاہا۔ واہ۔ ما وتا بے توارا گشیناں۔ واہ۔ او چست کنے تو کہ ناگتا چماں۔ واہ۔ مان گشاں او من وتارا گشیناں۔ واہ۔ منتواراں۔ جی شرپداراں، خاران ءِ ادبی ماحول ءِ سرا یا ادبی چاگرد ءِ حوالہ مجلس بوگا ایں۔ میر مسعود نوشروانی کہ آئی ءِ تخلص پنڈگ ءَ مشہور ءُ نامدار ایں، بلے آئی ءِ الہان، آئی ءِ آواز سک وشیں، ما وشیں مجلس ءَ زیبدار کنگ ءِ واستہ۔ واجہ وت ہم شاعری کن، نوں باریں وتی شاعری ءَ مارا اشکنانی یا دگہ کسے ءَ چی پلان اے ایں؟ صاحب، منی وتی جندے لکھوکیں۔ ہاں۔ جو نادریں پشما۔ ہاں۔ منی جند زیاتر لکھیت وتی دنانی سرا نا۔ دنانی سرا، جو۔ دنانی سرا۔ منی داتگیں نشانیاں وہدے تی چم کپی۔ واہ۔ واہ۔ منی داتگیں نشانیاں وہدے تی چم کپی۔ باز وش۔ الم ترا ما یات باں۔ واہ۔ او دل تی تلوسی۔ باز زبردست۔ واہ۔ زاناں تو بے تماہ و بے حاجت پری۔ واہ، واہ۔ زاناں تو بے تماہ و بے حاجت پری، بے حاجت پری۔ واہ۔ دنیا تو بگرد منی پیم کس نبی۔ واہ۔ الم ترا ما یات باں، او دل تی تلوسی۔ واہ، واہ، واہ۔ من کہ وداریاں پما موسماں بلیں۔ واہ، واہ، واہ۔ واہ۔ من کہ وداریاں پما موسماں بلیں، چنکاں کناں من کاراں، بس تئی طلب بہ بی۔ واہ، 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 واہ۔ الم ترا ما یات باں، او دل تی تلوسی۔ باز وش۔ گرانیں گمی ءَ گپت ترا ظاہری بکن۔ واہ۔ گرانیں گمی ءَ گپت ترا ظاہری بکن۔ وہدا بروسہ نیست انت ترا بہ منا موی۔ واہ، واہ۔ الم ترا ما یات باں، او دل تی تلوسی۔ واہ، واہ۔ انچو من جا کتا تئی باطن ءِ تہا۔ واہ۔ انچو من جا کتا تئی باطن ءِ تہا، منی قسمت ءِ چراگ تئی پیشانی ءَ ترپی۔ واہ، واہ۔ الم ترا ما یات باں، او دل تی تلوسی۔ باز وش۔ من زند تباہ کتا پہ تئی چمانی کندگاں۔ واہ، واہ، باز وش، باز وش۔ من زند تباہ کتا پہ تئی چمانی کندگاں۔ پنڈگ کدی چو پل تئی جیگی ءَ سرپی۔ واہ، واہ، باز وش۔ الم ترا ما یات باں، او دل تی تلوسی، منی داتگیں نشانیاں وہدے تی چم کپی، وہدے تی چم کپی۔ باز خوبصورت، باز وش۔ منت وار۔ ڈاکٹر شکور زاہد، انچو کہ خاران ءَ بی ہر علاقہ بی جنکانی ایجوکیشن اہم ہے۔ او تئی لوگی ہمے نشار ءَ ایم فل ہم کتا، یک مزنیں دیمروئی، دگہ بازیں جنکاں دیماتکاں ماسٹر کتا، او اے دگہ سبجیکٹاں وانگاں۔ تو فیمیل آنی، جنکانی خاران ءَ وانگ او خاص کر ادب ءِ نیمگ ءَ رجحان چون؟ ارشاد صاحب، بلوچی اگاں دنیا ما بچاراں، مئے بنداتی یک و دو نبشتہ کار بوتگاں، بانل بوتا یا گوہر ملک بوتا، بلے مرچی باندا بلوچی ادب ءِ توکا مئے ہمینچو باز نبشتہ کار جنکیں یا زالبولیں ہستیں کہ ما آنی ناماں گپت نہ کن، سک باز۔ ہمے وڑا خاران ءِ تہا ہم مئے نبشتہ کار است، بلے خاران چونکہ یک نیم قبائلی ءِ توکا سسٹم انگا استیں، او مئے بازیں مذہبی کم اثرات استاں، بالکل۔ لوگ استاں یا گس استاں کہ آنی ہما پت یا آنی برات نہ لوٹاں کہ مئے گوارانی ہما لٹریچر ڈن ءَ بیاں، بلے استاں۔ استاں۔ بازیں منی اسٹوڈنٹ بوتگاں، لکھتا، افسانہ لکھتا، گونڈیں گونڈیں نظم ہم لکھتا، پوئم لکھتا، شمانا داتگاں کہ شاں سر بچار۔ یک جوانیں چیزے۔ ہاں۔ دنیا ءَ وقتے کہ ما ہر تک ءَ جنین ءَ وتی ہمراہ کنیں، گڑا لبزانک ءَ پرچہ اناں؟ ہاں۔ نماز ہم ایز اے مسلمان اگاں ما نماز وانیں، جنین ہم بوانی گوں، ہاں۔ قرآن شریف وانا، جنین بوانی گوں، نوکری ءَ ہم بچاراں، روزگار ءَ۔ بلے یک سسٹمے است۔ انو ما وتی جند ءِ وائیپ ءِ کتاب ہر چاپ کتہ نصیر کلدانی نیمگا۔ انشاءاللہ اے دیمدرائی بیت ایں، ہاں۔ اور پروگرام بیت ایں۔ اور دگہ بازیں استاں کہ لکھگایاں وتی زبان ءِ، وتی ادب ءِ، کلچر ءِ سرا، وتی راجدپتر ءِ سرا۔ او من گوشیں یک بنداتے، بلے اے دیمترا ہمینچو رواج گی کہ ہر مئے زالبولے اے تک ءَ کیت وتی کتاباں چاپ کن، رسالاں وتی نکاناں چاپ کنت، یک جوانیں اسٹینڈے ما زرتہ، انشاءاللہ اے دیمترا کامیاب بیت۔ باز جوان۔ نوں پنڈگ تی گڈی ما چیزے اشکنگ لوٹیں، مئے مجلس نوں آخری بہرا ہیں جی من۔ منتواراں دشتی صاحب، منی وتی جندے یک لکھتگیں چیزے۔ ہاں۔ نادریں پہ شما۔ بگوش منارا دل ءِ تو گپاں من تئی وتی آں۔ تو پل ریچے یا واد ٹپاں من تئی وتی آں۔ تو چو مچار کہ من شاد وشاں اے زندمانا۔ منارا دزگر من بے تو کپاں من تئی وتی آں۔ تو دوست مارا چہ در کسانی، تو دوست مارا چہ در کسانی، نہیتیں سمجھا، نہیتیں سمجھا منی محبت و دوست جانی، تہی محبت و دوست جانی، نہیتیں سمجھا، نہیتیں سمجھا۔ کشئے دلارا دئے تسلا تو دیر دیرا، کشئے دلارا دئے تسلا تو دیر دیرا، تی بے کماری تی مہروانی، نہیتیں سمجھا، نہیتیں سمجھا۔ پہ تو میں ندریں یہ ساہ و ارواہ تو باز کرزے۔ پہ تو میں ندریں یہ ساہ و ارواہ تو باز کرزے۔ بلوٹ لوٹے تو چی نشانی، نہیتیں سمجھا، نہیتیں سمجھا۔ نہ بئے دلا چا دمان گستا، دل تو مالک یہ دل تئیگیں۔ واہ واہ۔ پہ ایوکی چون گوزی جوانی، نہیتیں سمجھا، نہیتیں سمجھا۔ واہ۔ تہار لنجیں میں زرد دنیا چیا چو پنڈگ۔ واہ واہ۔ تہار لنجیں میں زرد دنیا چیا چو پنڈگ۔ تو روک مثلے چو ماہکانی، نہیتیں سمجھا، نہیتیں سمجھا، تہی محبت و دوست جانی، نہیتیں سمجھا، نہیتیں سمجھا، تو دوست مارا چہ در کسانی، نہیتیں سمجھا، نہیتیں سمجھا۔ باز زبردست، باز وش۔ لک منت سر۔ لک منت، میر مسعود تی باز باز مہربانی۔ منت وار۔ واہگ زیادہ اتاں، بلے وہد مارا موہ نہ جاں۔ شرفداراں، گوں ہمے دانکاں مروچی مجلس ہمدا آسر بی۔ زبان و ادب۔